نہ پریشان تھیوے، آ ویندی ہے، آ ویندی ہے۔ اے ہن سئیں ساݙے پیارے دوست اختر خان لنڈ صاحب، ساݙے پیارے دوست ہن اور ٹک ٹاک سٹار وی ہن۔ انہیں کوں اکثر ݙٹھا ہوسو تساں زبیر زیڈ کے دے کٹھے ڈرامے وچ ہوندن پئے۔ کیا حال ہے اختر بھائی؟ الحمدللہ، بالکل۔ ٹھیک ہو، خوش ہو، طبیعت سب ٹھیک ہے؟ خوش رہو۔ اڄ کل کیا مصروفیات ہے؟ اللہ تعالیٰ دا شکر ہے۔ کوئی مصروفیات نہیں، کم کوں ٹھیک ہے۔ چس چیندے پیو، انجوائے۔ بالکل۔ ڈرامے وغیرہ بݨیندے پیو کائنا؟ بس ایویں کہیں ویلے بݨا گھدے۔ ولا ٹک ٹاک؟ ٹک ٹاک تے ڈیلی دی بݨدی کھڑی ہے۔ اچھا، کنٹینٹ رکھی پئے وے کوئی؟ کوئی کائنی سئیں۔ اچھا، کنٹینٹ کوئی کائنی؟ کائنی۔ ایویں مطلب سنگت ایویں ویڈیو آ ڳئی تے سنگت نال۔ صحیح ہے، ماشاءاللہ۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ اچھا، تساں کیونکہ خضر عمر، زبیر زیڈ کے بھائی دے دوست ہیوے، جی الحمدللہ۔ تاں لوگ آہدن زبیر زیڈ کے مغرور ہے، سچ ہے کوڑ ہے؟ کائنی ہے، جھوٹ ہے۔ اچھا۔ سادہ جیہا بندہ ہے، سمپل بندہ ہے۔ اچھا۔ جی ہاں، اوندے وچ اے ڳالھ بالکل وی کائنی۔ اچھا۔ اساں تاں ٻہوں قریب تے ڄاݨدے ہیں۔ صحیح ہے۔ چھوٹے یوٹیوبر اگر انہیں کوں ملݨ چاہون تاں انہیں کوں ملسن؟ بالکل ملسن سئیں۔ اچھا، تعاون کریندن؟ بالکل تعاون کریندن سئیں، بغیر کہیں سفارش دے او تعاون کریندن، ملدن۔ اچھا، اے مطلب ویڈیوز دے یا پروموشن کریندے رہندن؟ جی ہاں، جیڑھا آ ونڄے اتھیں جاہ تے مل ونڄے، اوکوں کر گھندن۔ پروموشن دے پیسے گھندن؟ نہ، کائنا۔ کائنا؟ لوگ غلط آہدن۔ لوگ تاں اسمان تے پڄا ݙیندن، پچھے بندے اتھاں تاں نہیں پڄ سڳدے۔ جی جی، صحیح ڳالھ ہے۔ جی ہاں۔ صحیح ہے، کمال محبتاں بھائی جان۔ مہربانی۔ سلامت رہو۔ تساں اپݨا ناں ݙسا ݙیسو، اے سئیں ساݙے جونیئر ہن، غازی یونیورسٹی پڑھدے رہ ڳئے ہن، ساݙے کنے جونیئر ہن۔ کیا؟ محمد سرفراز۔ ہاں بالکل، سرفراز خان۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ طبیعت سب ٹھیک ہے؟ یار، کہیں ویلے ذہن تے نہیں آندا۔ تساں ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اللہ تعالیٰ دا شکر ہے، دعائیں وسدے رہو۔ زندگی کیویں گزردی پئی ہے؟ زندگی الحمدللہ ٹھیک گزردی پئی ہے۔ ہا؟ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا؟ سرائیکی اچ آہدن، اساں دھکے ݙتے پیوں زندگی دے۔ رڑدے پیوں۔ دھکے ݙتے پیوں، رڑدے پیوں۔ ہاں۔ بالکل۔ غفار بھی اس کو اچھی طرح سے جانتے ہیں۔ جی، جی۔ اختر بھائی سئیں اے ساکوں بھاڄی پا ݙتے ہیں۔ ابا ہݨ کھاوݨ ݙیندے وے؟ بس ہݨ کھاؤ۔ کیمرہ یوز کیتے۔ جا۔ ملدی۔ عصمت ارشد دستی صاحب دی شادی تے ساݙے پیارے استاد محترم۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ خیریت ہے، ٹھیک ٹھاک؟ ماشاءاللہ۔ طبیعت ٹھیک ہے؟ تساں ٹھیک ہو، فٹ ہو؟ اللہ تعالیٰ دا شکر ہے۔ کتھاں گم ہو سئیں؟ زندگی کیویں گزردی پئی ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے۔ تساں ایویں ٻاہروں ٻاہروں نہیں نا ہݨ۔ اچھا۔ ہاں، متاں ایݙو مکل ویندے پئن، اݙاہیں تے سدھا۔ اساں تے ونڄݨ والے ہاسے۔ نہ، سدھا اتھائیں چاہ کٹھے پیسوں۔ اچھا۔ ہاں۔ چاہ لازم۔ چاہ لازم۔ اچھا۔ اللہ دی رحمت ہے۔ خیر، خیر، خیر۔ چٹے تھیندے ویندے، کوئی کریم لینا پیا کیا؟ چٹے؟ ہاں، تھیندے ویندے۔ لوکیں چٹا کر ݙتے ہو۔ اچھا۔ کیا ٹھیک ہے؟ تھیندے نہ ہاسے۔ اچھا۔ ہاں، ویسے چٹے نہ تھیندے ہاسے، لوکیں چٹا کر ݙتے۔ نیاز وند۔ سنجو، کیا حال ہے؟ ٹھیک ہے، الحمدللہ۔ ویڈیو کمال ہوندا۔ کیویں گزردی پئی زندگی؟ الحمدللہ، ٹھیک ہے۔ سوشل میڈیا تے کݙاں آیا ہوں؟ اے میکوں 9 مہینے تھئے۔ تیکوں شوق کیویں لڳیا؟ وݙا شوق لڳے۔ کیویں، کون سپورٹ کیتے سی؟ سارے دوست وی سپورٹ کیتی۔ توں اتنی زیادہ کھلدا کیوں بھئی؟ مزہ آندا۔ گوہر صاحب کنے زیادہ ہی نہ، بھرا ہے، سارے کجھ، ساری خوشی ہے، خیر ہے۔ بالکل، بالکل۔ چوکھے فالوور ہیں؟ 1 لاکھ 70۔ فیس بک پیج تے؟ ٹک ٹاک، ٹک ٹاک۔ 8000 فیس بک پیج تے؟ جی، جی۔ مونیٹائز کینے کروایا؟ اچھا، ٹک ٹاک تے کتنی ہیں؟ 1 لاکھ 70۔ 1,70,000۔ کمندا پئیں؟ لائی بندرا نہیں۔ جی ہاں۔ ٹھیکیدار سوہݨا لڳدا پیا۔ جی ہاں، سوہݨا۔ کریم کیڑھی لیندا؟ جیڑھی ہاں۔ اچھا۔ اے کل کریم دا ناں ݙس، میں چٹا تھی ونڄاں۔ چار ڈھیر بھائی جان۔ ہیں؟ چار ڈھیر تیرا کریو، ڈھیر دا ناں گھن چا دے۔ فیر نفری ٹھیک ہے؟ اوکے کر۔ فیر نفری اوکے کر۔ السلام علیکم دوستو، میں تہاݙا دوست بھرا ڈڈو ٹھیکیدار ہاں۔ خیر ہے بھائی۔ سرائیکی رونق۔ سنگت، جتنا میرے ویور وے، جتنا میرے سپورٹر وے، ایں جوان کوں سپورٹ کریسو یوٹیوب تے۔ خیر ہے۔ ایویں گلہ نہ ملے، ایویں داب شاب کر رہے۔ اسد ملغانی صاحب، ویسمی۔ ٹھیک ہو، خوش ہو، طبیعت سب ٹھیک ہے؟ اساں تہاݙے فین ہیں نا، ایویں جگہ۔ شکریہ، مہربانی، اللہ تو۔ ٹھیک ہو، طبیعت سب ٹھیک ہے؟ سب ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ، اللہ تعالیٰ دا شکر ہے۔ ویڈیو ٹھیک آندی پئی ہے نا؟ ویڈیو آخری آندے۔ شادی کھادی ویندو، روٹی صاحب جی میں آخری وے۔ راج کے، الحمدللہ، اللہ کا شکر، بالکل ٹھیک ٹھاک۔ روٹی شوٹی کھادی ہے؟ تساں کریم کیڑھی؟ کون، میں؟ جی۔ اے کریم ہݨ تک ݙس ݙے، میں تاں پیدا ہویا۔ اے زراعت ہے نا سی۔ میݙے ہتھ چٹے ہن، ہݨ جراباں لا کے کوئی نہیں میری۔ زندگی کیویں گزردی پئی ہے؟ الحمدللہ، اللہ دا احسان ہے، گزردی پئی بابا۔ تہاݙی ٹھیک گزردی؟ بھائی جان، کیا حال ہے؟ اے میرا فین آ ڳیا سی۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ چس؟ الحمدللہ، اللہ تعالیٰ۔ میں تہاݙا ٻہوں وݙا فین ہاں۔ چھت والا جیڑھا نہیں ہوندا؟ ہاں۔ چھت والا جیڑھا ہوا گھٹ لیندے، میں ٻہوں زیادہ ہوا لیندا۔ اچھا۔ ہاں۔ تہاݙی ساݙی ملاقات پہلی نہیں۔ پہلی تک۔ تقریباً ہوسی 100، 200 ہوسن، ایویں نا؟ 200-300 ملاقاتاں ہوسن۔ ہاں، ایویں، ایویں، ایویں۔ باقی ٹھیک۔ بعد میرے فین بݨے ہوئے تساں۔ ہاں، بعد اچ آئے۔ اچھا، تساں شاعری وغیرہ پڑھدے رہ ویندے وے؟ کائے نا، او میرا چھوٹا بھائی ہے۔ او جڑواں ہوسی۔ ایݙے تھیا، پاسے تھیا۔ ہک شعر سݨا ݙے یار۔ اتھاں ہی سݨا ݙیوں؟ اتھاں ہی سݨا ݙے۔ ٻاہروں۔ اچھا، پیار دی کندھ اچ ݙل پئے ڳئی ہے۔ ہاں۔ تھپ تھپ آیاں ول پئے ڳئی ہے۔ واہ واہ۔ موت کوں مختیار سچ جو ماریم۔ ہاں۔ زندگی آ کے ڳل پئے ڳئی ہے۔ کیا بات ہے۔ یاد کرنی تساں یاد کروا۔ ہک ٻیا، ہک ٻیا، ہݨ میں آپ وچ آ ڳیا۔ یار، جیڑھی جیت اچ دل کوں ٹھیس پڄے۔ ہاں۔ او جیت سمجھدے جیت نسے۔ واہ۔ جیندے نال کھڑا، اوندے نال کھڑا۔ واہ واہ۔ رہ چھوڑ ونڄݨ اے ریت نسے۔ کیا بات ہے۔ کتے قول دا بھرم رکھیندے ہیں۔ ہاں۔ ول چھوڑی پیت پریت نسے۔ واہ واہ۔ ہیں کملے راکب دھرتی وچ۔ واہ۔ پر دل دے یار پلیت نسے۔ کیا بات ہے، ذیشان مسراݨی۔ جی ہاں۔ انہاں دی زندگی دی خیر ہووے۔ ایویں نا۔ بالکل۔ جہانگیر چاند صاحب۔ کیا حال ہے جہانگیر بھائی؟ اے ٻہوں وݙے شاعر ہیں جہانگیر بھائی سائیں۔ کوئی شک نہیں، الحمدللہ ساݙی ملاقات ہے تے۔ اے ݙو شعر اسامہ بھائی دے نذر۔ صحیح، صحیح۔ جو جݙاں وی تیݙا تذکرہ واہ۔ زبان چھوڑ ݙیوݨے۔ ہاں۔ تیݙی قسم اساں وی اے جہان چھوڑ ݙیوݨے۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ اور تیکوں خدا دا واسطہ، ہاں۔ نقاب چہرے تے رکھیں۔ واہ۔ بپھل کے عاشقیں پڑھݨ قرآن چھوڑ ݙیوݨے۔ کیا بات ہے، واہ واہ واہ۔ جہانگیر چاند صاحب۔ اتنا سارے کیا بات ہے۔ اڳے شاعر، گلوکار۔ شادی الحمدللہ اساں کھا گھدی سے۔ شادی تے اپݨے پیارے دوست نال ملاقات وی تھی ڳئی ہے۔ جناب اسد خان دستی صاحب، انہیں کوں میں پہلے تعارف کروا ڳیا۔ جناب اسامہ خان نتکانی صاحب اور ابراہیم خان، سردار ابراہیم خان ابراہیم فاروق مریدانی صاحب، ملک زادہ، ڈی جی کے۔ ڈی جی کے۔ انہاں دی زندگی دی خیر ہووے، دلشاد خان امبنی سر۔ جی بابو۔ اے سارے پیارے دوست جناب اسد خان دستی صاحب مظفر گڑھ کنے تشریف گھن، انہاں نال محبت ہن۔ خوبصورت شاعری کرن۔ دوستو، زبیر زیڈ کے صاحب آ ڳئے، انہاں نال ملاقات کرنے ہیں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ زبیر زیڈ کے صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اساں تہاݙے you phone والے۔ ماشاءاللہ۔ جاز والا کھمبا ہے، ول صحیح ہے۔ نیٹ ورک اڄ کل ہوندا صحیح ہے۔ بالکل، بالکل۔ میرے یوٹیوب چینل سرائیکی رونق دے صارفین کوں، ناظرین کوں کیا؟ ہاں یار، جوان کوں سبسکرائب کرو، انہیں ویڈیوز وغیرہ ݙٹھا کرو۔ بالکل۔ اے یقین دی ٹیم ہے سائیں۔ مسات میرا۔ زبیر زیڈ کے صاحب دی۔ اے پوری پوری ٹیم ہے۔ کیا حال مسات؟ ٹھیک مسات خیر۔ مسات ٹھیک ہی؟ الحمدللہ۔ کتھاں گم ہے مسات؟ اتھاں ہی۔ مسات تیرے ڈرامے آخری ہوندن مسات۔ تیری زندگی دی خیر ہے۔ اے ملیر ہے۔ ملیر توں ݙے حال ملیر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، تساں ٹھیک ہو؟ خوش ہو؟ الحمدللہ۔ یکے سوتر ملیر وے؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، جی۔ ہوا شوا سارا کجھ، ہوا سٹیندے رہندے۔ ہوا سٹیندے رہندے۔ اچھا، ٹھیک ہے۔ وقاص ڈی جی کے، وقاص ڈی جی کے، الحمدللہ۔ خیر ہے، ٹھیک ہو؟ بہترین۔ جیسے حال؟ کہیں تعارف دے محتاج کائنی، ٹک ٹاک سٹار وقاص ڈی جی کے۔ الحمدللہ، اللہ تعالیٰ دا شکر ہے۔ تساں ٹھیک ہو، فٹ ہو؟ اللہ دا شکر۔ ایویں شادی بھگتاوݨ آئے ودے ہاسے۔ ماشاءاللہ۔ سفر چنڳا گزرے؟ بہترین۔ ماشاءاللہ۔ چٹے تھئے پئے۔ ایویں؟ ہاں، ہاں۔ کریمہ شریمہ وغیرہ سب۔ عورت دے نال ہوندے نا، پروٹوکول والے پتہ نہیں کون ہن، فیمس ہن، او وی بہت سارے۔ ایویں نا؟ وائف ہے میری، حیاتی ہو وی۔ وائف ہے؟ ہاں۔ شادی کنا کر ڳئی؟ ہاں، ہݨ کیتے۔ یار، کانٹھا نہیں میں اتنا۔ کہیں نہیں کیتا، حالے والا نکاح کرے، شادی کریساں انشاءاللہ ضرور۔ شادی کریسو؟ چلو، اساں انشاءاللہ انتظار اچ ہیسے۔ اماں میکوں مارے، رنا نمی ٹر پیا ہاں۔ ممتا جو ہئی سݙ کے میکوں، ہاں دی ٹیک بݨا کے پچھس۔ آکھیس ݙاڈھا ماریم، رنا کیوں نئیں؟ کمبدے تھوݙے نال ݙسائمی۔ لوک جو مارن تیکوں آکھاں، توں جو ماریں کیکوں آکھاں۔ ماں دی محبت ہے سئیں اپݨے پتر نال۔ ایویں نا؟ جی توبہ گئے نا صلاح الدین۔ جی، ہݨ مطلب، اڳوں ہٹ وائے بھائی۔ وہ یہ پاپڑ تمنا۔